قاینات کی. قاینادیب گلیب عاشیق. اوشاغین اوره‌یی کئچه‌لشیب او قیزی دئیه. اوتوروب اوشوب دئییر، من بو یاندا اوتورموشام. بغل صندلده ده بو قیزلا گلین اوتوروب. آمما یولو، راننده‌نی، جماعتی، درسی، مشقی اؤتورموشم، دؤنموشم، فقط بونا تاماشا ائدیرم. بیر زامان گؤردوم، بیر ال گلدی، منیم بو چیینیمی ترپتدی، دئدی: «آی اوغلان.» باخدیم راننده، دئدنمه‌یه‌جکسن. باخدیم، گؤردوم، هامی منیم، آخیر ایسقاط، آخیر خطی، بیر منم، بیر راننده. او گون ده درس گئتدی بادا. الله آخیرین آیدین ائله. دئییر، دئدیم، سحر هر نه اولاجاق اولسون، من بو قیزدان ائلچیلیک ائله‌یه‌جه‌یم. سحر گلدیم، دئییر، آلا قارانقولوقدان، او اوزدن راحاشا مجلسیندن، ایتی قورددان سئچمز دئیرلر او زامان. گلدیم، دایاندیم. همون قیزلا، همون گلین گلدی، کسدیم بونلارین قاباغینی. دئدیم: «آی قیز، دایان. شریعته شرمی یوخدور، دایان. آی قیز، آند اولسون سنی منی یوخ یئردن یارادان اللها. من سنه مزاحم دئییرم. باخ، ائل رسمی ایله آنامی ایسته‌ییرم ائلچی گؤندرم سنه. ائوینیزین آدرسیندن، نمره‌سیندن شما.» دئدیم: «شاعر، سن الله، بو قیز نه دئدی؟» دئییر: «هئچ زاد دئمه‌دی. بو قیز اورکدن درین معنالی باخدی منه. او گؤزل گؤیچک دوداقلاریندان بالاجا گولدو، رد اولدو.» دئییر، ایکی سؤال کئچدی ذهنیمدن. بیر دئدیم کی، باخ، فارسلار دئیر بلا نسبت، جواب ابلهان خاموشی است. بو منی آدام حسابلاماز. بیر دئدیم، یوخ، بیر سؤز ده وار، سکوت نشان رضایت است. بو راضی‌دیر منه. ایکی جانین آواراسی قالمیشام. آمما دئییر، سحر یئنه سؤزومو تکراراً دئدیم. جواب اولمادی. بیریسی گون، بیر هفته من بوندان ائلچیلیک ائله‌دیم او ایسقاطدا. آخی بو سؤزون نه ربطی وار؟ من سنه سؤال وئرمیشم. سن نه واخت شاعر اولدون، نه واخت شعر یازدین؟ دئییر، ائله اورادان جرقه دیدی، باشلاندی منیم شعر یازماغیم، ائله او ماجرایا یازدیم. گؤروم، شاعر آیریلماز نه یازیر؟ الهی‌دن بونون اوره‌یینه نه الهام اولور؟ قلمین گتیریر بو کاغاذین اوستونده نه یازیر؟ من دئییم، خوشبخت اولون. ساغ اول. ساغ اول. سینه چالاجاقسان، ها، سیزیرلایاجاقسان. قوی گؤروم، آی خاک، بو نه دئییر؟ کلاه جانانه. سحر سحر ای یول اوستونده ناغافل. سحر سحر ای یول اوستونده ناغافل. بیر آلا گؤزل مارال ائتدی آل منی. بیر آلا گؤزل مارال ائتدی آل منی. آه، دویانا ای یاناغین بوندان، ای، اؤرپه‌یینی آتدی یانا، ای، یاناغیندان اؤرپه‌یینی. الله سیر ائیله‌دی آغ اوزونده خال منی. سیر ائیله‌دی، ای، آغ اوزونده خال منی. ائولر ییخان، ائولر ییخان، اؤلدوم، اؤلدوم. سحر-سحر یول اوستونده ناغافیل. بیر آلاگؤز مارال ائتدی آل منی. آتدی یانا یاناغیندان اؤرپه‌یی، سیر ائیله‌دی آغ اوزونده خال منی. دئدیم: «شاعر، دای نه اولدو؟» دئییر: «یاز گونو تک شافاقلاندی اوزوموز، قلبیمیزده عصیان ائتدی سؤزوموز، بیر-بیری ایله دانیشیردی گؤزوموز. باخیشیندان قاندیم، دئییر، آل منی.» ائله حیس ائله‌دیم کی، بو راضیلیق وئریر. دئدیم: «هئچ زاد دئمه‌دین.» دئییر: «نییه؟ من اوندان بیر خواهش ائله‌دیم.» نه ایدی خواهشین؟ اؤزونده‌کین ای دیلده‌دیر. دئدیم، دیل آچ، ای گؤزونده‌کین ای دیلده‌دیر. بمده دئمک، اوی، هارای چکیب ای دیلده‌دیر. بمده دئمک، ای هارای چکیب ای دیلده‌دیر. گل دولاناق ای ائل آراسین، ای ائلده‌دیر. گل دولاناق ای ائل آراسین، ای ائلده‌دیر. مست ائیله‌سین ای دوداغیندا بال منی. مست ائیله‌سین ای دوداغیندا بال منی. لیلی، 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 لیلی. مست ائیله‌سین ای دوداغیندا بال منی. دئدیم: «آی قیز، دیل آچ. گؤزونده‌کین دیلده‌دیر. بمده دئمه، هارای چکیب دیلده‌دیر. گل دولاناق ائل آراسین، ائلده‌دیر. مست ائله‌سین دوداغیندا بال منی.» شاعر، دده‌م یاندا آخی بو قیز هم دئدی یا، دئدی، بالاجا بیر یازی، مکتوب یازدی، وئردی منه، آمما ائله آغلادی. شاعر، بو من اؤلوم نه یازمیشدی؟ یانیق کرمه‌سن. بیردن-بیره ای اؤرپه‌یینی باغلادی. بیردن-بیره اؤرپه‌یینی باغلادی. مکتوب یازیب وئردی منه، آغلادی، آغلادی، آغلادی. آیریلمازین ای اوره‌یینی داغلادی. گؤردوم یازیب حق یارادی لال منی. ای لال منی، لال منی. ائله گؤردوم یازیب حق یارادیب لال منی. سودا یاندی. عشقدن ای بیر اود دوشدو جانیما، یار، جهدی سودا یاندی، گئدن آیاغین آلیر. دئدیم، آتاسی اولانلارین قدرینی بیلین. ای دادای. آتاسی اولانلار قدرینی بیلیر، یامان آغیرمیش آتاسیز دونیا. اونا یای سجده قیلین، اونا باش اَیین، یامان آغیرمیش آتاسیز دونیا. قاپییا باخیرام، آی ائللر، قاپیمی آچمیر. شکلینه باخیرام، دینمیر، دانیشمیر، بالالی بالاما بالام. کؤنلوم یاز ساخلاییر، کؤنلوم باریشمیر، یامان آغیرمیش آتاسیز دونیا. عزیزیم، آتا یئری گؤرمه‌یه‌سیز، آی قارداش، خطا یئری. عزیزیم، آتا یئری گؤرمه‌یه‌سیز، آی ائللر، خطا یئری. ائله 100.000 جاندان یامان اولسا، وئرمز بیر قوجایا آتا یئری. آمان، آی جان، آی جئیرانیم، آی جئیرانیم. چمنلرین توراجیسان، گؤزللرین باش تاجیسان. چمنلرین توراجیسان، گؤزللرین باش تاجیسان. دردلریمین علاجیسان، قاچما مندن آی جئیرانیم. دردلریمین علاجیسان، قاچما مندن آی جئیرانیم. جئیرانیم، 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 آی جئیرانیم. کوسمه مندن آی جئیرانیم. من کوسسم ده عیبی یوخدور. سن کوسمه‌یینه آی جئیرانیم، آی بالام، آی جان. آی اوستا، یئریم ناراحت دئییل. آشیق محمد، اَیلشمه. آدانالی. 40 دقیقه آشیق سیروزون هامیسینی دییشین. 20 دقیقه ده قاباقجا اونا من دییشم. زیرنانی چالار، دؤیوش هاواسی، یاپیشارسینیز بورادا. دییشمه، اوتورما یئره. بیزه نه وار، اؤزونوز بیلرسینیز. گئتدیک. عذر ایسته‌ییرم. کیمین تابوتونون قاباق طرفین، کیمین تابوتونون قاباق طرفین ملکلر حمل ائتدی علی‌دن سونرا؟ گئجه آپاریبدی جاوان همسرین، کیم اؤزو دفن ائتدی علی‌دن سونرا؟ دینه قوربان وئردی سجده‌ده سرین، ثانی بیر اوخ آتدی، یاندیردی درین. محسنین سقط ائدیب دؤیدو مادرین، کیمده بو صبر اولار علی‌دن سونرا؟ نصرالله‌ام، بیر اود دوشوب جسمیمه، قیزیش آلوووما، باخما توستومه. قبرین اول گونو باشیم اوستونه هئچ کس گلمه‌یه‌یدی علی‌دن سونرا. آی اوستاد، بیرینی من دئییم، حسن آللاه، ائله یئردن دئدین، یادیما دوشدو. دئ، قوربان اولوم سنه، دئ. دئین دیللرین همیشه دئسین ان‌شاءالله. اول مردلرین مرد آغاسی شاه مردان یا علی. یئرین گؤیون لنگری‌سن صاحب سلطان یا علی. کربلادا اول حسینه ماتم توتوب آغلادین، آخرتده تخت اوستونده صاحب فرمان یا علی. سنین آدین اعلا گلیب، اعلا توتوب جهانی. عرش اوزونده ملکه‌لر ذکر ائیله‌دی طاهانی. جمعه گونو جبرئیل ده سوروشوردو: «یا هانی؟» یا حضرت علی‌نین بیر آدیدیر. اول یحیی‌نین سن دردینه ائتدین درمان. فاطمه‌نی دفن ائدنده عرش اعلا آغلادی. اسما گئجه هم سو تؤکدو، هم ده قارا باغلادی. عاشیق سیروسون سینه‌سین اصغر غمی داغلادی. بوغازیندان آخان قاندا دئدی قرآن: یا علی، یا علی. ز لیلایی شنیدم یا علی گفت، به مجنونی رسیدم یا علی گفت، مگر این وادی دارالجنون است که هر دیوانه دیدم یا علی گفت. نسیمی غنچه‌ای را باز می‌کرد، به گوش غنچه دیدم یا علی گفت. مسیحا هم دم اعجاز می‌زد، ز بس بیچاره مریم یا علی گفت. خمیر خشت آدم را سرشتند، چو برمی‌خاست آدم یا علی گفت. علی را ضربتی کاری نمی‌شد، گمانم ابن ملجم یا علی گفت. مگر خیبر ز جایش کنده می‌شد، یقین آنجا علی هم یا علی گفت. آدمی یاراتدی الله تعالی، جان تاپدی جانانه یا علی. علی‌نین آدی ایله دیل آچدی آدم، درس اولدو اینسانا یا علی دئدی. انبیالار علی دئییب هامیسی. اولیالار علی دئییب هامیسی. دریادا قالاندا نوحون گمیسی، دوشنده طوفانا یا علی دئدی. ابراهیم اوغلونو کسنده قوربان، اسماعیل اولمادی ذره هراسان. سس گلدی داشلاردان، مینا داغیندان، احسن بو پیمانه یا علی دئدی. قیزیل قلم علی‌سیز شعرینی یازماز. ائلیندن، یوردوندان والله آیریلماز. کیم دئییر کی شمع پروانه یانماز؟ یاناندا پروانه یا علی دئدی. حقیقت بحری‌نین کانیدیر آغام، شأنینه جار اولدو.